بكم طلبة وطالبات في هاد لي موديل ديال تريتمون دو سينيال الناس ديال اس ام بي باركور الكترونيك اس ام بي 6 الكترونيك. في هاد السلسلة ديال لي تي دي غنبداو بلو بروميير تي دي اللي هي تي دي 1 جينيراليزي سور لي سينيو. دونك غنبداو بلي تي دي لان تريتمون سينيال كيحتاج الخدمة بزاف. بالنسبة للشابيتر ديال الكور اللي كتعلق بهاد لي تي دي راه غنخليها لكم في الوصف على شكل بي دي اف اللي بغا تيليشارجيها في مربع الوصف ولا في الديسكريبشن اسفل الفيديو راه غتلقاوها. بالنسبه بروميير اكزرسيس راه فيه غير لي ديفينيسيون كلشي غتلقاوه في لي كور. دونك اكزرسيس 2 كالكيلي لينيرجي توتال. دونك اكزرسيس 2 donc exercice 2 calculer l'énergie totale, la puissance moyenne totale des signaux définie par A x de t égale à triangle delta t en t et b x de t égale à sinus oméga 0 de t avec oméga 0 égale à 2p fois f0 calculé. Donc نبداو بالexercice 2. اول حاجه l'énergie totale et شنو هو l'expression يعني l'expression de l'énergie totale et les puissances moyennes totales. Donc l'énergie, l'expression de l'énergie totale يعني l'énergie totale total E x égale à intégrale moins l'infini plus l'infini x de t, la valeur absolue au carré d de t, et la puissance moyenne totale, la puissance moyenne totale. La puissance moyenne totale P de x égale à 1 divisé par à fois limite فين تمشي la période t plus l'infini 1 divisé par t l'intégrale de moins t divisé par 2 حتى t divisé par 2 x de t, la valeur absolue de x de t au carré d de t. دونك هادو هما ليكسبرسيون اللي غادي نحتاجو باش نخدمو هاد ليكزرسيس هذا لينيرجي توتال و البويسونس موين توتال. دونك غنبداو بالبروميير سينيو. بروميير سينيو واحد تريونغولير. عندنا البروميير سينيو اكس دو تي. دونك اكس دو تي ايكالا x de t égale à triangle delta t de t. دونك غادي نرسمو الشكل غادي يكون بحال هكا تي. شناهي لامبليتيد ديالو؟ لامبليتيد ديالو هي واحد. لامبليتيد كتكون هنا هي واحد. دونك غتكون واحد هنا واحد moins delta t divisé par 2 delta t divisé par 2 delta t. دونك delta t من هنا لهنا كتكون delta t يعني واحد تريونغل delta t اللي كيكون الفو ديالو delta t و يعني تي ما كاينش واحد الروطار باش يعني غير كيكون المنتصف ديالو في الزيرو. دونك غادي نجبدو لينيرجي توتال لينيرجي توتال ديال هاد لي سينيو اي لي بويسونس موين. ولكن قبل نعرفو اكس دو تي ايكالا كوا. اكس دو تي ايكالا 1 بور تي محصورة بين موان دلتا تي سيغ 2 حتى دلتا تي ديفيزي بار 2 سي t supérieur à moins delta t divisé par 2 حتى delta t divisé par 2. sinon 0 sinon من بعد هنا كي تكون 0
هنا كتكون زيرو. مي لانتيغرال ما بين لانتيغرال موان دلتا تي ديفيزي بار دو حتى دلتا تي ديفيزي بار دو كتكون إيكالا ان. إيكالا ان. دونك l'expression de l'énergie, l'énergie moyenne égale, donc l'énergie totale moins l'infini. ما تبقاش موان لانفيني، يعني شنو غادي تبقى؟ يعني من موان لانفيني حتى الموان دلتا تي سيغ دو إيكالا زيرو. دونك من موان دلتا تي سيغ دو حتى دلتا تي ديفيزي بار دو إيكالا ان. دونك ان au carré 1 d de t بليس الانتيغرال الاخر من دلتا تي سيغ دو حتى بليس لانفيني إيكالا كوا؟ إيكالا زيرو. دونك ما غاديش نديروه. هاد الانتيغرال سامبل يعني غتكون دلتا تي ديفيزي بار دو موان مع الموان غتكون بليس دلتا تي ديفيزي بار دو. دونك إيكالا دلتا تي. دونك إيكالا دلتا تي. C'est quoi delta t? Delta t c'est inférieur de l'infini. Donc le signal a énergie et une énergie infinie. Fini, avant fini. يعني ما كاينه ما كتمشيش l'infini. Donc quand il est شنو يعني غنقول بلي ان donc le signal est à énergie finie. énergie finie. دونك عنده واحد الانرجي اللي هي فيني. دونك غادي نحسبوا لي بويسونس موين توتال. نمسحها باش نمسحها. دونك غادي نحسبوا من بعد فين حسبنا الانرجي ولقيناها فيني غادي نحسبوا لي بويسونس égale à la limite t tend vers plus l'infini indivisible par t, l'intégrale de moins t sur 2 t divisé par 2 x de t au carré. X de t c'est quoi? X de t 1 ما بين moins delta t divisé par 2 delta t divisé par 2. donc ما تبقاش t sur 2 ولا moins t sur 2. donc ما بين moins delta t divisé par 2 حتى delta t divisé par 2 1. La valeur absolue de 1 au carré égale à 1. d de t égale à la limite t tend vers plus l'infini indivisible par t. C'est quoi de l'intégrale? Delta t égale à delta t. يعني donc delta t divisé par 2 moins مع moins plus delta t. donc هاد 1 هي تبقى هي t moins delta t sur 2 حتى delta t divisé par 2. donc delta t sur 2 moins مع moins plus delta t sur 2 égale à delta t. donc fois delta t plus l'infini. donc عدد على l'infini égale à delta t divisé par plus l'infini égale à 0. donc شنو يمكن لينا نقولوا بلي انها donc puissance est nulle. donc le signal x de t est à puissance moyenne totale nulle égale à 0. donc هذا بالنسبة لي première signal. donc غادي ننتقلوا ل deuxième signal. Première signal. Donc le deuxième signal x de t égale à sinus oméga 0 t avec oméga 0 égale à 2p fois f0. دونك غادي باش يكون الفيديو يعني ما يكونش ممل بزاف حتى في لي كاليتي ديالو تكون واضح وباين نديرو لا سينيال 2 في الفيديو الجاي ان شاء الله. السلام عليكم ورحمة الله.